الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. سبحان الله. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ سبحان الله. ما إن مدحت محمدا صلى الله عليه وسلم. بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. سبحان الله. محمد مصطفیٰ محبوب رب دے حال کیا پچھدیں، جیویں مخلوق وچ وسدے، اونویں رب نال کیا پچھدیں۔ خدائی سب ہیندا مالک، کریندے کم خدا والے، رنگیندے حبش دے کالے، ایندے جتوال کیا پچھدیں۔ سبحان الله. ہے حاضر ہر مکان در تے ناظر ہر زمان اندر، مکان و لا مکان اندر، رہے ہر نال کیا پچھدیں۔ سبحان الله. ایندے شانیں دا افسانہ سݨے جو ہووے دیوانہ، اے جڳ سارا ہے بیگانہ، جو ہے دم نال کیا پچھدیں۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک محفل میلاد شریف اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ آمین۔ پیارے دوستو، تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ آلے فخر اہل سنت، مجاہد اہل سنت، سرمایہ اہل سنت، خطیب اہل سنت، عالم باعمل حضرت علامہ مولانا قبلہ قاری محمد عقیل احمد صاحب فریدی، دامت برکاتہم العالیہ اور حضرت علامہ مولانا قاری محبوب احمد صاحب اور آپاں سارے نال ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے عاشق رسول جناب قبلہ ڄام سعید احمد صاحب اور انہاں دے بیٹے محترم جناب قبلہ ڄام مشیر احمد صاحب، اللہ انہیں کوں سلامت رکھے۔ اساݙا تعارف تاں نہ ہا، لیکن آپاں ساریں دا کٹھے کرݨ دا سبب بݨݨ والے، آپاں کوں ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے پیارے بھرا محترم عاشق رسول حضرت مولانا قاری غلام محمد صاحب، جنہاں دے حکم نال تہاݙے علاقے دی حاضری ہے۔ قبلہ مختصر ٹائم تے مختصر حاضری ہے تے ماشاءاللہ ڈھیر سارے حضور سئیں دے عاشق ہے ٻیٹھو۔ اے جیڑھا لحظہ میں ذکر کرݨا ہے، اے کلھے میں ذکر نہیں کرݨا۔ آپاں ہکے محبوب دے کلمے پڑھݨ والے سے، تے جیں ویلے کوئی محبوب دی ڳالھ سݨیندے، ولا منہ کنجوسی نہیں کریندا، ٹھر تے سبحان اللہ آکھیندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ، جو نعرہ ماریا سئیں قبلہ، اجھا جواب کر ڳئی۔ اڄاں تاں ماشاءاللہ مجمع ہݨ پیا بݨدے، جلسہ ہݨ پیا بݨدے، تے آوݨ سیتی تھک ڳیوسے تاں چس کائنی۔ نہ نہ، انشاءاللہ حضرت دا نورانی خطاب تے خصوصی خطاب ہی سݨسو، لیکن جیڑھا لحظہ ہے فقیر کنوں وی کجھ سݨ گھنو، تاکہ اللہ سئیں اپݨا آوݨ ہی قبول فرماوے۔ تساں سبحان اللہ زور دا کرو تاں میں ڳالھ شروع کراں چاہساں۔ آخری بندے تک سر لوݙݨ دی ڈیوٹی ہے۔ سبحان اللہ۔ اتھاں زبان چولݨ دی ڈیوٹی ہے۔ حضرت صاحب کنوں پچھو جو سوہݨا، اللہ سئیں سر کیوں ݙتے، اللہ سئیں زبان کیوں ݙتی ہے؟ تیکوں ݙسیسن میاں، اللہ سئیں سر ݙتے اپݨے اڳوں جھکاوݨ دی خاطر، زبان بݨائی اس یار دے ذکر اچ الاوݨ دی خاطر۔ سبحان اللہ۔ جیڑھی بݨی محبوب دی خاطر ہے، ولا اتھ کائنا الیسیں تے کتھ الیسیں؟ عرش والا رب فرمیندے، لقد جاءکم رسول، فرمائنے، بے شک، بے شک، اے تساں کنے بھیڄا ہویا مصطفیٰ۔ آکھو رب دا بھڄواوݨ وی حق ہے، حضرت عبداللہ تے پاک بی بی آمنہ دے وجود اچوں ڄاوݨ وی حق۔ مسلمانو، میݙے مدنی کریم دا ڄاوݨ سارے نبییں توں بعد ہے، پر آوݨ ہوں ویلے ہے جݙاں سارا جڳ غیر آباد۔ حضرت حاجی شاہ سئیں رحمت اللہ علیہ فرمیندن، مدنی اے توں نہ جلوہ گر ہوندا، اے جہاں سارا پدھر ہوندا، ہووݨ دا بند در ہوندا، اے کنجی میم لائی ہے۔ فرمائنے، بے شک اے تساں کنے بھیڄا ہویا مصطفیٰ۔ مسلمانو، جݙاں رب مدنی کوں بھڄوا چھوڑے، وݙا کرم اے فرما چھوڑے، اساݙے مدنی کوں اساݙا لباس پوا چھوڑے۔ جے مدنی سئیں بشری لباس نہ پیندا، کہیں دی طاقت ہئی، کون حضور دا رخ اطہر تکیندا؟ ایجھے رنگ وچ رب مدنی کوں بھڄوا چھوڑے۔ امدے میݙے محمد کائنات کوں رنگ لا چھوڑے۔ سبحان اللہ۔ مسلمانو، کہیں ویلے حضور سئیں حضرت بلال تے کرم پئے کریندن، کہیں ویلے اماں عائشہ، اماں حفصہ دے لاݙ ٻیٹھے منیندن۔ آکھو جو جو عاشق مدنی کوں ݙکھ پئے سݨویندن، سادگی وچ آ تے نبی سئیں انہیں دیاں ہنجھوں ٻیٹھے اگھیندن۔ سبحان اللہ۔ مسلمانو، حدیث پاک ہے، ہک مرد تے عورت ݙوہائیں کافر۔ فرمائے نے، چنڳا جنگل اچ ٻکریاں ودے چریندن، تے ٻکریاں چریندیں چریندیں ول ہوں پہاڑ دی چھاں تلے ݙوپہرا پئے ٹھریندن، جتھاں لجپال نبی سئیں گنہگار امت دی خاطر نیر ٻیٹھے وسدے۔ سبحان اللہ۔ عاشقو، ایمان نال آکھو ہاں یارو، جرم تاں اپݨے ہوون، اوئے گناہ تاں اپݨے ہوون، تے نبی سئیں جو ٻیٹھے روندن۔ ایمان نال آکھ ہاں، پیار ہے نے تیݙے میݙے نال یا کائنا؟ پر یارو، انہاں کوں تاں پیار ہے، اللہ کرے تیکوں میکوں پیار تھی۔ سبحان اللہ۔ پیار دی نشانی اے ہے، ہک تاں آیا جلدی کر، ݙوجھا سبحان اللہ زور دا آکھ۔ نبی سئیں فرمیندن، جتنی نبی آئن، اللہ سئیں سارے کوں شاناں ݙتین، اونویں ہر نبی دی ہر دعا قبول ہے، لیکن اللہ سئیں ہک دعا ہر نبی کوں انعام اچ ݙتی ہے۔ اللہ سئیں فرمائے، نبیو، اے دعا تہاکوں انعام اچ پیا ݙینداں، جیڑھا کجھ منگسو، جݙاں منگسو، جئیں ویلے منگسو، ہوں ویلے ضرور ݙیساں۔ سرکار فرمیندن، سارے نبییں دنیا وچوں دعا منگ گھدی۔ غلامیں آکھے، ہاں یا رسول اللہ، سوہݨا سئیاں، اوہا دعا تہاکوں ملی ہے؟ فرمائے نے، میکوں ملی ہے۔ ہاں سئیں، تہاں منگ گھدی وے؟ فرمائے نے، کائنی۔ ہاں سئیں، دھی زہرا ݙاڈھی پیاری ہے، ہوندے کیتے کجھ منگسو؟ فرمائے نے، کائنا۔ ہاں سئیں، حسن حسین سئیں ݙاڈھے لاݙلے ٻچے ہن سئیں، انہائیں کیتے کجھ منگسو؟ فرمائے نے، کائنا۔ ہاں سوہݨا، کیا منگسو، کیندے کیتے منگسو تے کݙاں منگسو؟ سبحان اللہ۔ سرکار تاں ݙسیے، جے کنجوسی نہ کرو تے سبحان اللہ کرو تاں میں ݙسیا مس۔ سرکار فرمیندن، میݙے غلامو، اوہا دعا میں محمد لکائی وینداں، اپݨی امت دی خاطر میں چھپائی وینداں۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، ہر کوئی اپݨے عملیں وچ پریشان ہوسے، اتھائیں ہتھ اݙاݨ آلا نبی آخر الزمان ہوسے۔ فرمائے، میݙے غلامو، جݙاں میں محمد دے ہتھ اݙیج ویسن، کاوڑے ہوئے رب سئیں منیج ویسن، میݙے سارے گناہگار امتی تاں بخشیج ویسن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت۔ نبی سئیں دے دیوانے، ہݨ سرکار امت کیتے رو رو تے ٻیٹھے دعا کریندن، اے مرد تے عورت اتھائیں نندر پئے کریندن۔ فرمائے، مرد کوں نندر آئی ہے، عورت ڄݨ جاڳدی پئی ہے، ایندے کنیں وچ میݙے سوہݨے نبی سئیں دی آواز آئی ہے۔ یارو، اندازہ کرو، کتنی پیارا محبوب ہے، کتنی مٹھا محبوب ہے۔ یارو، 1400 سال کنوں زیادہ عرصہ گزر ڳئے، اڄ وی مٹی تے ٻہہ تے ٻیٹھے آہدوں، فضل رب العلا اور کیا چاہیے، وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ جیندے چرچے تھیندے آئن، تھیندے رہسن قیامت تائیں۔ اوہو محبوب تیݙی میݙی خاطر روندا ٻیٹھے، آہدا ٻیٹھے، اللہم اغفر لأمتی، میݙا ربا، میݙی گناہگار امت کوں چھوڑ ݙے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ ݙے۔ او وفادار نبی دا امتی آ، توں وی وفا رکھ مدنی نال۔ مدنی رو رو دعا فرماوے، تیݙے منہ وچوں سبحان اللہ نکلݨ اچ نہ آوے۔ نا نا، توں آکھ وے، جن کے لب پر رہا امتی، امتی۔ یاد ان کی نہ بھولو نیازی کبھی، وہ کہیں امتی تو بھی کہے یا نبی، میں ہوں حاضر تیری نوکری کے لیے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں نکڑا مولوی ہاں سئیں، تے ایویں نکیاں نکیاں محفلاں ترے چار روزانہ پڑھداں، میݙے ڳلے تے کجھ اثر ہے، لیکن جے تہاݙے ڳلے تے اثر ہووے تے تساں پروگرام بھگتا تے آئے ہو، تاں ولا چپ کر ٻہو، نہ تاں خود سبحان اللہ کرو وچ۔ میݙے چاچا سئیں ہن جی حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری صاحب کوٹ سمابے دے، تے آپ ہک ڳالھ سݨاون جو ہک جا تے میں تقریر کیتم تے ماشاءاللہ بڑے بہترین خطیب ہن، اعلیٰ قسم دا خطاب ہوندا ہا آپ دا۔ آپ فرماون جو ہک جا تے تقریر کیتم تے سارے خوش ٻیٹھے ہوون، لیکن ہک بندہ ہووے جیڑھا سوندری پاتی تے تاڑی ٻیٹھا ہووے۔ میں آکھیم یار ٻئے تاں خوش تھئے ٻیٹھے، خبر ہے کاوڑیا ٻیٹھے جوان، اوہو میں بس کر ونڄاں۔ آکھے جیں ویلے میں تقریر مکایم، اوہو بندہ مجمع کوں چیر تے میکوں بھاکل آن بھریا۔ آکھے واہ قادری صاحب واہ، تاں چس کر ݙتی۔ آپ فرمائے، میں آکھیا میں رل مریں، اتھاں الیندا نہ ہاویں، ہݨ آہدی جو ݙاڈھی چس پئی آندی ہئی۔ آکھے ناراض نہ تھیویں، میں ٻیڑا ݙتی ٻیٹھاں۔ تساں ٻیڑا ݙتے تاں نوے ٻیٹھے سئیں۔ نہ، نہ، کیویں ݙے سڳدو؟ اتھاں پاک محبوب دے ذکر دی محفل ہے، اتھاں پاک لوگ آئے ٻیٹھو، تے ولا کجھ مہربانی کرو جو سبحان اللہ زور دا آکھو ٻیٹھے۔ جو جیڑھا آوݨ والا خطیب ہے، بھاویں نال دا ہووے تے بھاویں پرے دا ہووے، ہمیشہ ٻلویندے اونکوں تساں لوگ۔ تے جے تساں سوندری پا ٻہسو تاں ݙر کنوں میں بس کر ݙیساں، شاید کاوڑے ٻیٹھے۔ نہ، نہ، جے اگر حضور دے عاشق وے، بھلا ایجھا سبحان اللہ کرو، ارد گرد آلے کوں پتہ لڳے یار، اے سوچݨ آلی جماعت کائنی ہے، تاں سوہݨے محمد دے منݨ آلے آئے۔ نبی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو جئیں ویلے سرکار دی آواز آئی ہوسے، دل ٹھریوسے بی بی the یا کائنا؟ فرمائے نے جݙاں مدنی دی آواز آئی ہے، تڑپدی بی بی تے غار اچ ڳئی ہے۔ آہدی ہے جیندی آواز اچ اتنی مٹھاس ہے، لڳدے او دلبر ای کوئی خاص ہے۔ جݙاں تڑپدی بی بی غار اچ ڳئی ہے، نگاہ مدنی دے چہرے تے پئی ہے۔ مسلمانو، جݙاں بی بی the مدنی دے چہرے تے دید ہئی، آکھو کفر دے ویڑھے وچ عید ہئی۔ فرمائے نے جݙاں مدنی تے دید پئی ہے، ول تاں کلمہ پڑھ تے واپس آئی ہے۔ ہݨ کلمہ پئی پڑھدی ہے، ایندے گھر والے کوں جاڳ تھئی ہے۔ آکھے ڑی کلمہ پئی پڑھدی، اوں نبی دا کلمہ پئی پڑھدی، جیندے قتل دے لکھاں مسودے ودے بݨیندوں۔ میں آہداں چھوڑ ݙے، آہدی ہے ظالما نہ آکھ جو چھوڑ ݙے، آکھ ڳانڈھا سوہݨے محمد نال جوڑ۔ سبحان اللہ۔ آہدی ہے ہیں راہوں میں مول نہ مڑساں، توڑے سر تھیون سو ٹکڑے۔ ہور فرید نہیں کوئی حاجت، ہیوں دیدار دے بکھڑے۔ مسلمانو، ظالما دی ڳالھ سݨ، یا مدنی کوں چݨ، یا میکوں چݨ۔ جے میکوں چݨدیں، ول مدنی سئیں کوں چھوڑ ݙے۔ جے مدنی سئیں کوں چݨدیں، ول میں کنوں تعلق تروڑ ݙے۔ آہدی ہے گھول گھتاں سارا خویش قبیلہ، ہک مدنی آں تیݙے ناں توں، ہک پل دور نہ تھیواں شالا، تیݙی زلف دی ٹھڈڑی چھاں توں۔ سبحان اللہ۔ آہدی ہے تیکوں لکھ واری چھڑیساں، مدنی سئیں دی ڳلی کنوں منہ نہ مڑیساں۔ آہدے ول ایویں کر، نکھیڑ گھن ٻکریاں، میں انج ٻکریاں چریساں، توں انج ٻکریاں چراویں۔ نبی سئیں دی بݨدی تاں میݙے گھر اچ پیر نہ پاویں۔ اوئے مسلمانو، اے کافر دی غیرت۔ آکھے یا نبی دی بݨ یا میݙی بݨ۔ لیکن اڄ تاں کلمے پڑھݨ والے کوں پتہ ہے جو اے میݙے نبی سئیں دے میلاد دے بارے بکواسات کریندے، اے میݙے صدیق اکبر کوں غلط الیندے، اے بھونکدے میݙے حسین کریم کوں، لیکن ولا وی ڳلتی پئی کھڑوں۔ سئیں جے مندے کڈھیندے تاں حضرت صدیق اکبر سئیں کوں کڈھیندے، غلط الیندے تاں حسین سئیں دی سبیل دے بارے الیندے۔ سئیں جے فتوے لیندے، نبی سئیں دے میلاد دے بارے لیندے، میکوں تاں چاہ پلیندا کھڑے۔ عاشقو، ایمان نال آکھو ہاں، جیندے پیو کوں کوئی دھکا ݙے گھنے تے پتر کیتے دیسی مرغی بھن رکھے جو ادا اے کھادی ونڄ، آکھیسے جو دھکے ݙتنس تاں میݙے پیو کوں ݙتنس، میکوں تاں کڑھائی کھویندا پئے کھادی ونڄاں۔ ایمان نال آکھ ہاں، حلالی پتر کھوسے بھلا؟ لیکن قسم رب دی، لکھ پیو ماء ہک پاسے، ساݙا محمد مصطفیٰ ہک پاسے۔ مسلمانو، آکھے تیکوں تاں چھڑیساں، مدنی دی ڳلی کنوں منہ نہ مڑیساں۔ پر میں نکھیڑ ݙتنس ٻکریاں، جنگل اچ وقت نبھاویں، میݙے گھر وچ نہ پئی آویں۔ چند ݙینہہ بی بی صبر نال وقت لنگھایا، ہک ݙینہہ ظالم کھلدا آیا۔ بی بی آکھے، ظالما، کھلدا آندیں، خیر ہے یا کائنی؟ ظالم آہدے ڳالھ سݨ نی کملی، جیڑھے نبی تے تئیں دل لٹوا چھوڑے، اڄ اساں رل تے اوکوں مکے کنوں لݙا چھوڑے۔ لیکن صدقے ونڄاں بی بی دے ایمان توں، اڄ ظالما، توں ہاں لݙاویں مدنی کوں مکے کنوں یا میݙے دل یکے کنوں۔ او کون آہدے جو مدنی دی چھڑا مدینے وچ جا ہے، جتھاں کھڑیاں میݙے محمد دی نگاہ ہے۔ بظاہر کر کے بستے ہیں میرے مدنی مدینے میں، و باطن آپ کا گھر ہے مسلمانوں کے سینے میں۔ آہدی ظالما، رب دا قرآن آہدے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ او جینکوں ایمان آلی دولت نصیب ہے، مٹھا محمد اوکوں جند کنوں وی زیادہ قریب ہے۔ او تیݙی نظر اچ میݙا مدنی دور ہے، جے ایمان ہووے ول ہر ویلے حاضر پاک حضور۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ اڄ تیݙے نظریں وچ میݙا مدنی پرے ہے، لیکن جے میں کنوں پچھیں، مدنی تاں وسدا ذرے ذرے۔ اوں آکھیا، نی جے اتنی عشق ہئی، حضور تاں لݙ ڳئن مکے کنوں، توں وی ونڄ پئی پچھوں۔ اوں آکھے، جے میں کنوں پچھدیں، میݙا دل وی کریندے مولا کوئی بݨیساں، مدینے ݙو ونڄیجے، در پاک محمد دے مریجے، مولیجے۔ میں آہدیاں جتھاں میݙا مٹھڑا حضور ہووے، شالا میݙی حاضری اُݙے ہی منظور ہو۔ اوں آکھے، تے ونڄ ولا دیر کی؟ اوں آکھے، میں ہݨ کھڑساں تھوڑا، میکوں پتہ لڳ ڳئے لجپال میݙا مدینے پُڄ ڳئے، میں اتھائیں کھڑساں۔ جئیں ویلے ݙٹھے جو ویندی پئی، آہدے ڳالھ سݨ، جے ویندی مدنی سئیں کنے، پتر وی سارے کھسیساں، ٻکری وی ہک کائنا ݙیساں، جے کلہی ونڄے تاں ول کائنا جھلیساں۔ آہدی اے ظالما، جݙاں اساں پیت دلبر نال لئی ہئی، اساکوں مرشد ہکا پٹی پڑھائی ہئی۔ آکھیا ہس مال عیال دی بٹھ گھت یاری، دنیا عقبیٰ توں تھی عاری، بے سامانی ہئی سامان، او میکوں لوڑ نئیں تیݙے مال دی، نہ لوڑ تیݙے کہیں مال دی، میکوں لوڑ ہے آمنہ بی بی دے لال۔ سبحان